اساں جا ارزڑا آزیوں اگھائی جی یا رسول اللہ اساں جا ارزڑا آزیوں اگھائی جی یا رسول اللہ قبر توڑے حشر میں تو چھڑائی جی یا رسول اللہ اسیں عیبن بھریا مانو کنا کو جھا چریا مانو اساں کھی راہ پینجی ساں تو لائی جی یا رسول اللہ عشق محبت سے گجی پڑھائیو صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ میلاد ہے محمد دا جہی جشن منائیو دی خیر ہوئے میرے پاک نبی دی شادی دا جہی حال سجائیو دی خیر ہوئے محبوب دے ذکر اذکار خوشحال مبارک داد آدا جہی جو کچھ لے ہوں دی خیر ہوئے صلی اللہ علیک یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ گھر پجو آباد کیو تھے مولا جو قسم گھر پجو آباد کیو تھے اج خیر سما بھوپ جو میلاد کیو تھے اج خیر سما بھوپ جو میلاد کیو تھے مولا جو قسم گھر پجو آباد کیو تھے مولا جو قسم گھر پجو خوب قیام راضی مدینہ وار جو محبوب قیام راضی مدینہ وار تو محبوب قیام جہی عشق عطا شوق سائیو کانج قیام تھی جہی عشق عطا شوق سائیو کانج قیام تھی اولا جو قسم گھر پجو جو
कई खुदा है आज तो पेंडी को